فائنلی اساں پہنچی آئے ہاں جناب اس جگہ پر۔ سابق وزیر اعظم چوہدری انوار الحق اتھے اسلام گڑھ نے اندر آئے سن۔ تے چوہدری قاسم مجید صاحب اس لے اعلان کیتا سی کہ ہریام برج کی ملانے واسطے بائی پاس روڈ دتی جاسی۔ اور نال تساں کی میں وی دسنا جلاں کہ اے پروجیکٹ اگر ہن سٹارٹ ہوئی جانا نا، تے پھر وی اسی کم از کم مکمل ہونے نا 2 سال تے کم از کم ظاہری گل ہے لگی جاسی۔ لوہارانا موڑا جڑا گراں ہے۔ جی، جی۔ اتھوں بالکل رار اتھے اچی لس ہے۔ ٹھیک ہے۔ اچی لس تو اگے طارق آباد۔ ٹھیک ہے۔ طارق آباد تو اے نکا چن شاہ۔ ٹھیک ہے۔ نکا چن شاہ تو اگے جموئی۔ چنکیاں کہ 4.5 کلومیٹر نا ایریا ہے جیڑا ادھروں اے ساری نویں روڈ بنسی، اور اس نے وچ بے شمار ایسیاں جگہاں وی اچھنیاں جتھے پورے ہی ہوئے نے دندے جے نے، اور او سارا جیڑا نا کچھ وچ پلیاں وی بنسن۔ ابے اساں نا جیڑا اسلام گڑھ بازار ہے، اس تکیا ہوسی، اس نی روڈ بیسک ڈبل ہی ہے۔ جی، جی۔ لیکن رش زیادہ ہونے نی وجہ تو جیڑیاں شاپس نے روڈ نے اپر ہن بالکل۔ ٹھیک ہے، تے جتنے وی ساڑے دور دراز نے جیڑے لوگ ہیں نا، انہاں کی میرپور پہنچنے چ بہت ہی زیادہ آسانی ہو جاسی۔ جیڑا کوٹلی تو بندہ اچھا جس اسلام گڑھ بازار جانا ہی نہیں، جانا ہی ڈائریکٹ میرپور ہے۔ جی، جی۔ وہ جناب بائی پاس کی ٹچ کرسی، تے سیدھا جناب اپنی منزل مقصود پر لا جاسی۔ پہلی آسانی تے انہاں کی رٹھوعہ ہریام برج نی صورت وچ ہوئی ہے کہ انہاں نا 45 تو 50 منٹ نا سفر جیڑا نا او بچی گیا ہوا ہے۔ اتھے رش نہیں ہون لگا، کوئی چیز نہیں ہون لگی۔ ماشاءاللہ۔ سنگل وے ہوسی، سنگل ٹریفک ٹرسی اتھوں۔ صحیح ہے۔ زبردست طریقے نال تساں بھیناں بھرا سفر کری سکسو۔ اور ماشاءاللہ، دوسری جناب انہاں واسطے ایک گڈ نیوز ہے کہ اگر بائی پاس بنی گیا ہے تو تقریباً سفر جیڑا نا اتنا زیادہ فرق نہیں پین لگا، لیکن ہے کہ رشا چوں جیڑا نا بارو بار اس سائیڈ پر ہوئی جاسن، انہاں نا کافی زیادہ ٹائم جیڑا نا او سیو ہوئی جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج نا ولاگ بہت زیادہ سپیشل۔ جس طرح کوٹلی، ڈڈیال اور چکسواری نے بندیاں واسطے رٹھوعہ ہریام برج ایک تحفہ ثابت ہوسی، بالکل جناب بہت جلد اے جس لے مکمل ہوئی جاسی، اس نے پر ٹریفک چلی جاسی نا، اس تو بعد جناب ایک مزید جیڑی ہے نا خوشخبری کوٹلی، ڈڈیال اور چکسواری نے بندیاں واسطے وے کہ انہاں نا سفر مزید کم ہوئی جاسی اور انہاں نا جیڑا ٹائم ہے نا ہور زیادہ سیو ہوئی جاسی۔ ایک پروجیکٹ جس نی بہت زیادہ اج کل نیوز جیڑی ہے نا وائرل وی ہوئی وی ہے اور ہر بندہ اس نے بارے جاننا چاہنا ہے۔ بالکل جناب، اسلام گڑھ بائی پاس جیڑا بنی رہیا ہے اور ماڑے کافی زیادہ دوست جیڑے اوورسیز ہن، انہاں نے میسج وی آئی رہے سن، چینل پر وی کچھ میسج آئے کہ جناب اس نی ڈیٹیل جیڑی ہے ساڑے نال شیئر کرو کہ آخر اس کی بنانے نی کیا ضرورت ہے اور کس جگہ پر بنی رہیا ہے اور اس نی ضرورت کیاں پیش آئی ہے اور کس طرح جناب اے سارا مکمل ہوسی۔ تاں جناب اج نے ولاگ اس کی ڈیٹیل دیساں۔ کس جگہ پر جناب اے بننا سٹارٹ ہوئی رہیا ہے، اس نا لنک جیڑا کتھوں انٹر ہوسی اور باقی کتھوں گزری کا جاسن، اے جناب ڈیٹیل شیئر کرساں۔ اور اگے جلی کا جناب ہمارے دوست جیڑے میڈیا ایڈوائزر ہن قاسم مجید صاحب نے، عثمان ارشد، انہاں نال وی جناب ملاقات ہوسی۔ تے انہاں نی کولوں وی جناب اس نی ڈیٹیل جیڑی ہے نا او پچھساں اساں۔ تے اچھو ہن اتھوں ولاگ سٹارٹ کرنے آں۔ تے رستے نے جناب تساں کی ویو وی دینے آں اور بوٹا چ بہی کا جاساں اسلام گڑھ اور اگوں جناب مزید ڈیٹیل تساں نال شیئر کرنے آں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑیو اور بیل آئیکن کی پریس کری لوو، کیاں کہ رٹھوعہ ہریام برج نی اور جیڑی وی ٹرینڈنگ اپڈیٹ ہونی ہے نا، او سب تو پہلے تساں ہمارے چینل پر تکنے ہو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ ہریام برج نی جناب تازہ ترین اپڈیٹ وی تساں نال شیئر کرنے جلے آں۔ جس طرح کہ تساں لاسٹ ولاگ تکیا سی کہ میرپور والی سائیڈ اپروں جناب اج جو لائٹنگ نے پول ہن او لان لگے ہن، تکو ہاں جناب کیسا ویو لگی رہیا ہے۔ اور کافی تعداد وچ انہاں اے پول اس ویلے لائی وی چھوڑے نے اور اس ویلے وی لانے نا جیڑا پروسیس ہے نا او کنٹینیو ہے۔ سامنے تکن لگے ہوئے او کرین وی جناب اس جگہ پر اور اگے جناب ٹریلا وی جائی رہیا ہے جس نے اوپر اے پول لوڈ کیتے ہوئے نے۔ پہلے اسلام گڑھ سائیڈ اپروں کچھ لائے نے، جانے تساں کی او ویو وی دساں کہ کتنی کوانٹٹی اس سائیڈ پر لگی گئے نے۔ باقی جناب ادھر دی اے اپڈیٹ ہے۔ تے اچھو ہن اپنا سفر جیڑا نا اس کی سٹارٹ کرنے آں اور رستے نے تساں کی ویو وی دسنے آں نال۔ فائنلی پہنچی آئے آں جناب بوٹے کول اور اس کو رکھنے آں ہن موٹر سائیکل وی وچ، تے جلنے آں پار، کیونکہ اساں اس سائیڈ پر وی کافی سفر کرنا وا۔ جی ویورز، ہن میں پہنچی آیا ہاں اسلام گڑھ سائیڈ، اور ادھروں میں سوچیا تساں کی دساں، تکو اس جگہ تک جو ہے نا، ادھروں جیہڑے لائٹ پول ہیں نا، او لائی چھوڑے نے۔ اور اج اسفالٹ جیہڑی ہے نا، او نہیں نا ہوئی رہی، اس وجہ تو پھر پروگرام جیہڑا انہاں اچانک چینج کیتا اور اس سائیڈ اپر سٹاپ کری کے تے میرپور سائیڈ پر لے گئے، کیونکہ اگر میرپور سائیڈ پر شروع کرن نا تے پھر ڈمپراں نا جیہڑا رستہ ہے نا، او ڈسٹرب ہوئی جانا، کیونکہ کرین لگنی ہے نا درمیان وچ۔ اور اج نے دن جیہڑا نا، اس سائیڈ پر لاسن اور پھر مڑی کے نیکسٹ پھر ادھروں سٹارٹ کرسن، اس تو اگے پھر کنٹینیو کرسن۔ اچھا، ہن جلنے آں اتھوں اسلام گڑھ سائیڈ اور تساں کی دسنے آں کہ کس سائیڈ پر جناب اگے سارا روٹ ہے اور کیا کوئی صورتحال ہونی ہے۔ مزید اگے جلی کے تساں نال ڈیٹیل ڈسکس کرنے آں۔ ہن پہنچی آئے آں اساں کنکریٹ پلانٹ ہے جیہڑا اسلام گڑھ سائیڈ نا، اس نے کول۔ اور یہ پلانٹ بھی ہن کچھ دناں نا مہمان ہی ہے، کیا پتہ دوبارہ اساں تکی سکو یا نہیں، کیونکہ اس کی ہن اتھوں کھولنا شروع کرن لگے نے۔ کیونکہ میرپور سائیڈ پر جیہڑا چھوٹا موٹا کم ہوسی نا، اس سائیڈ پر کنکریٹ آوے کرسی اور اس کی جیہڑا نا ہن کلوز کرسن۔ اس سائیڈ پر جائی رہی ہے روڈ، تساں تکی ہے برج پر، اور ادھروں اساں جائی رہے ہیں ہن اسلام گڑھ سائیڈ پر۔ روڈا نی حالت تساں تکنے پے ہو، بہت زیادہ ڈسٹرب ہے اس سائیڈ پروں۔ اے تکنے پورا اک پاسا جیہڑا نا بہی گیا ہوئے۔ اے دیکھو۔ اے تساں پتہ نا روڈ جائی کے پلائی موڑ تو نکلنی ہے۔ اور پہلی نیوز تساں کی میں دساں کہ اس پلائی موڑ پہنچنے تو پہلے ہی نا جیہڑا لنک بنی رہیا نا، جیہڑا بائی پاس بنی رہیا اسلام گڑھ، او روڈ اس تو پہلے ہی ٹرن ہوئی جاسی اس سائیڈ پر۔ ہن تساں کی جلی کے دسنے آں کہ کس جگہ پروں اے روڈ ٹرن ہوسی، کیونکہ اگر تساں اسلام گڑھ سائیڈ پر نہیں جانا پین لگا تساں کی، اگر تساں ڈائریکٹ چکسواری جانا چاہنے ہو نا، یا تساں ڈڈیال جانا چاہنے ہو، تساں اسلام گڑھ بازارا چ کم کونی، تاں تساں اتھوں بائی پاس پر ٹرن ہوئی جاسو۔ فائنلی اساں پہنچی آئے ہاں جناب اس جگہ پر۔ اس وقت تکنے لگے ہو کافی اجے جیہڑا نا ٹریولنگ اجے رہنی ہے پلائی موڑ پہنچنے چ۔ اور اس سائیڈ پر اندرا گراں ہے اور ملکانہ موڑا، اور اے نشان ہے جناب لگیا جیہڑا انہاں سروے نے دوران لایا ہوا ہے۔ اس نشان نے برابر چوں روڈ جیہڑی ہے نا، او اس سائیڈ پر ٹرن ہوسی، اور اس نے اگے پھر اک محلہ اچھنا ہے، لوہاراں نا محلہ، ٹھیک ہے، اور اس تو اگے پھر اک بھٹھہ اچھنا ہے۔ جس لے تساں کی میں لے کے گیا سا نا میراں میر دربار پر یا پرانے میرپور نی، تساں کی کافی دفعہ میں ادھروں لے کے گیا واں۔ تساں کی کمپلیٹ ساری روڈ نا میں ٹلا بجاڑ نا جیہڑا سارا ایریا دسیا ہوا ہے، اس رستے پروں جناب اے روڈ گزرسی، اور اتھوں جتھوں باہر نکلسی نا، تساں کی اس سائیڈ اپر وی لے کے جاساں۔ اور فی الحال اتھوں تکنے پے ساں کہ بالکل سامنے تساں کی پٹھا وی نظر آئی رہیا ہے۔ تھوڑے جے پٹھے نے آثار جیڑے نا تساں کی میں زوم کری کے دسیا ہوا ہے، اتھوں نظر آئی رہے نے۔ اس پٹھے نے کولوں گزری کے نا اے روڈ تے پھر اگے جاسی۔ اے ہے جناب جیڑا مین لنک ہے۔ اگر تساں میرپور والی سائیڈ اپروں آئی رہے ہو تے تساں ڈائریکٹ جانا چاہنے ہو، جس طرح کہ میں تساں پہلے دسیا ہوا، تساں اتھوں ہی ٹرن ہو جاسو۔ اور جیڑا اسلام گڑھ بازار نے اندر جیڑی ہر وقت ٹریفک جام نی جیڑی صورتحال رہنی ہے نا، او ساری تساں بچی جاسو۔ اور اس وجہ توں اے بائی پاس جیڑا وا بنی رہیا وا۔ اور جیڑا اسلام گڑھ جلسہ ہویا سی نا، جس لے پلا نی اوپننگ ہوئی سی، اس لے انوار الحق صاحب آئے سن، اس لے منسٹر جناب جیڑے اتھے نے قاسم مجید صاحب، اے تجویز دتی سی کہ اتھے بائی پاس روڈ ہونی چاہینی ہے، کیونکہ ٹریفک نا لوڈ جیڑا اتنا زیادہ ہوسی کہ بازاراں وچوں پھر او ٹریفک نا لوڈ جیڑا نا او مینج نہیں ہون لگا۔ اور بالآخر اس ویلے جناب او منظور ہوئی گئی ہے اور اتھوں جناب اے لنک بنسی۔ اتھوں تساں تکی سکنے ہو، اے روڈ اگے جائی رہی ہے رٹھوا ہریام برج آلی سائیڈ پر۔ باقی ہے کہ ہن ادھروں اساں جلنے آں، پلائی موڑ جاساں، اتھوں پھر جاساں جیڑا چوک ہے اسلام گڑھ، اور اتھوں جیڑی روڈ جانی ہے نا اگے، جیڑا بجاڑ آلے پاسے، ٹھلے آلے پاسے، اس روڈا پر جاساں اور ادھروں وی تساں کی نشان دساں، اسے طرح روڈا پر اس دا وی نشان بنتے آوے۔ اور عثمان بھائی وی اگے انتظار کرنے پے اسلام گڑھ بازارا چ، انہاں کی وی نال لیساں اور باقی جیڑی ڈیٹیل ہے نا، او تساں کی دسن آپوں۔ اور نال تساں کی میں وی دسنا جلاں کہ اے پروجیکٹ اگر ہن سٹارٹ ہوئی جانا نا، تے پھر وی اسی کم از کم مکمل ہونے نا 2 سال تے کم از کم ظاہری گل ہے لگی جاسن، کیونکہ 4.5 کلومیٹر نا ایریا وے جیڑا ادھروں اے ساری نویں روڈ بنسی، اور اس نے وچ بے شمار ایسیاں جگہاں وی اچھنیاں جتھے بھورے شورے نے دندے جے نے، اور او سارا جیڑا نا کچھ وچ پلیاں وی بنسن، اور باقی جگہاں جیڑیاں نے انہاں کی برابر کری کے نا تے اتھوں روڈ جیڑی ہے اگے کنیکٹ کرسن، اور ایہا روڈ پھر اگے جائی کے جانی ہے اگے طارق آباد آلی سائیڈ پر، اور اگے کافی زیادہ ایریا جیڑے او اس نے نال، جیڑا نا جتھوں اے روڈ گزرسی۔ اور اس طرف ہی جناب تساں اندازہ لائی سکنے ہو کہ اتھوں تکی کے تساں کی بالکل نظر اچھنا ہوسی کہ بالکل اے ویران جا ایریا وے، لیکن اس سائیڈ پر جناب رونقاں لگی جاسن۔ جس طرح اے تساں کی اے جیڑی پل آلی روڈ ہے نا، اچھنے آلے دیہاڑیاں چ اس نے پر بہت زیادہ ٹریفک ہوئی جاسی، کیونکہ لوگاں نا جتنا وی رخ ہوسی نا اس سائیڈ پر ہوسی، جس لے اس نے پر ٹریفک چلی جاسی۔ اسے طرح جیڑے بندے ڈائریکٹ جانا چاہسن نا، او اتھوں لگے جاسن اور اگے بازاراں نے جیڑا اندر جانے نا ٹائم جیڑا بچی جاسی انہاں نا۔ اس تو اگے ہن تکن لگے ساں کافی جیڑا سفر ہے اگے پلائی موڑ تک۔ گرمی اج بھی ٹھیک ٹھاک ہے۔ اے جناب چک ہریام، نیو چک ہریام، اے جیڑی روڈ جائی رہی ہے نا، اے چک ہریام والی سائیڈ پر جائی رہی ہے۔ اور اس تو ہن سامنے جیڑا نا پیٹرول اسٹیشن جیڑا او سامنے نظر آئی رہیا ہے۔ کیونکہ جس لے پلا نا کم سٹارٹ ہویا نا، تے اکثر پوسٹاں وغیرہ تکی نا سی نا کہ جیڑا اسلام گڑھ سائیڈ جیڑا گزرو نا بازارا چوں، تاں بہت زیادہ رش ہونا سی۔ اور ہر بندے نا ایہہ سوال ہونا سی کہ جس لے پل بنی گیا تے پھر تے اس تے رش نی کیا کنڈیشن ہوسی۔ تے اس کی حل کرنے واسطے بہت بہترین انہاں اے پروجیکٹ جیڑا وے، اے بنایا ہویا ہے۔ اللہ کرے کہ اے وی بنی جائے تاں جتنے وی ساڑے دور دراز نے جیڑے لوگ ہیں نا، انہاں کی میرپور پہنچنے چ بہت ہی زیادہ آسانی ہو جاسی۔ پہلی آسانی تاں انہاں کی رٹھوا ہریام برج نی صورت وچ ہوئی ہے کہ انہاں نا 45 تو 50 منٹ نا سفر جیڑا نا او بچی گیا ہوا ہے۔ اور ماشاءاللہ، دوسری جناب انہاں واسطے ایک گڈ نیوز ہے کہ اگر بائی پاس بنی گیا ہے تو تقریباً سفر جیڑا نا اتنا زیادہ فرق نہیں پین لگا، لیکن ہے کہ رش چوں جیڑا نا بارو بار اس سائیڈ پر ہوئی جاسن، انہاں نا کافی زیادہ ٹائم جیڑا نا او سیو ہوئی جاسی۔ اے ہن پہنچی آئے آں اساں اسلام گڑھ بازار اچ۔ اے تکنے پے ہو، جدھروں جس کی جو راہ لبھنا نا، ادھروں ادھر کٹ، ادھروں ادھر کٹ۔ ڈسپلن ٹریفک دا بالکل تساں پتہ ہی ہے نا، ساڑے پاس آئی کونی۔ سب تو بڑا ایشو ہے نا جیڑا، او پارکنگ نا ہے۔ تکن لگے او اس سائیڈ پر بھی کتنی پارکنگ ہے اور اس سائیڈ پر بھی۔ اور روڈ جیڑی ہے نا بالکل سنگل ہے، جس طرح وچ کوئی بڑے اچھنے نا ڈمپر وغیرہ یا ٹرالیاں شرالیاں، اس طرح دا بالکل اس جگہ پر گزرن ہی نہیں ہونا۔ اے تکو ہن اے ٹرن ہے نا، سپیشلی اس ٹرن وچ ہمیشہ ٹریفک بلاک ہونی ہے۔ تکو ہن اس لے کیا صورت حال ہے، اے تکنے پے ہو۔ اس تو اگے جاسو تے ایہہ کنڈیشن ہے اگے مسجد تک۔ جناب، السلام علیکم۔ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ الحمدللہ۔ صحت کیسی ہے؟ بہترین۔ اساں کیا نکلی گئے ساں؟ ہاں، بالکل۔ تے جناب، تساں آخیا بھی پچھے، ہور سناؤ؟ آؤ نا، 10 منٹ ملنے آں، پھر تساں کی لوکیشن پر۔ اوکے، اوکے، تھینک یو۔ اے سامنے جیڑا مسجد دربار دسی سی نا زندہ پیر، اوچی لس، اور اے جیڑا سامنے تساں بلڈنگ تکن لگے ہو نا، اے بھٹھا ہے جیڑا میں تساں اتھوں زوم کری کے دسی سی نا جگہ، اے اس بھٹھے نا نشان جیڑا نا اس جگہ پر نظر آئی رہیا سی۔ تساں اندازہ لائی سکنے اس نے برابر اچ او جگہ ہے۔ جی جناب، بالآخر اس جگہ پر پہنچی آئے ہاں، اوچی لس۔ اور اے جیڑا اساں زوم کری کے میں تساں کی جگہ دسن لگے ہاں نا، اس جگہ پروں جیڑی رٹھوا ہریام برج آلی سائیڈ پر روڈ جائی رہی ہے نا، جیڑا اس جگہ پر نشان لگے آ، اے بالکل میں اس نے برابر جس لے کھلتے آواں۔ اور اس سائیڈ پر اگر تساں کی میں نشان دساں نا، جس توں روڈ ٹرن ہوسی، تے اے جناب، اے اچھو، تساں کی اس سائیڈ نا نشان دسنے آں۔ اے تکو جناب، اے آلا نشان ہے، اور اتھوں اے روڈ اگے جاسی، اگے طارق آباد، پھر اگے جموئی، اور ادھروں جیڑا نا اے ٹچ ہوسی اگے مین روڈے نال، باہروں باہر جیڑی نا اسلام گڑھ بازارے چوں۔ باقی ہے کہ عثمان بھائی اور ماڑے نال ہن، جس طرح کہ میں تساں کی دسیا سی سٹارٹنگ ولاگ وچ وی، تے اچھو ہن انہاں نال اس بارے چ گل کرنے آں۔ جی السلام علیکم عثمان بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ صحت ٹھیک ہے؟ بہترین۔ عثمان بھائی، بہت شکریہ کہ تساں ماڑی ریکویسٹ پر ٹائم کڈی کے اتنے دوروں آئے ہو، اور تساں کولوں جناب انفارمیشن لینی سی، کیونکہ ماڑے جیڑے تکنے آلے نا، میکی بہوں دن ہوئی گئے سن میسج کری رہے سن، کیونکہ تساں پتہ کہ جناب اسلام گڑھ بائی پاس جیڑی وقت نی ضرورت سی، بالکل۔ اور رٹھوا ہریام برج مکمل ہونے تو بعد جس طرح میں دسیا ہوا ہے، تو باقی یہ دسو کہ تساں اس پروجیکٹ نے بارے چ کیا آخنا چاہنے ہو؟ بابے، کچھ ٹائم پہلے وزیر اعظم، سابق وزیر اعظم چوہدری انوار الحق اتھے اسلام گڑھ نے اندر آئے سن۔ تے چوہدری قاسم مجید صاحب اس لے اعلان کیتا سی کہ ہریام برج کی ملانے واسطے بائی پاس روڈ دتی جاسی۔ جی، جی۔ تے ہریام برج تے ماشاءاللہ تساں بھیناں بھراواں تکیا کہ او کمپلیٹ ہوئی گیا۔ بالکل۔ تے اس تو بعد بائی پاس روڈ نہ سی، اس نا سروے وغیرہ مکمل کیتا گیا۔ تے اے جناب لوہاراں نا موڑا جیڑا گراں ہے۔ جی، جی۔ اتھوں بالکل رار اتھے اوچی لس ہے۔ ٹھیک ہے۔ اوچی لس تو اگے اے طارق آباد۔ ٹھیک ہے۔ طارق آباد تو اے نکا چن شاہ۔ ٹھیک ہے۔ نکا چن شاہ تو اگے جموئی۔ ٹھیک ہے۔ تے جموئی تو تھلے جناب اگے موا رڑا جیڑا پل ہے، جی، جی۔ مین بڑا پل ہے، اس نے جیڑا ارد گرد ہی کوئی، ہن میں سپیسیفک ایریا تو نہ تساں دسی سکنا۔ ٹھیک ہے۔ لیکن ارد گرد ہی کسے جگہ تو جناب اس کی ملایا جاسی۔ ٹھیک ہے۔ مین روڈ، میرپور کوٹلی روڈ نال۔ ٹھیک ہے، تھینک یو سو مچ عثمان بھائی۔ تے نال اے وی دسی چھوڑو کہ اس بائی پاس نی ضرورت کیاں پیش آئی؟ ابے اصل جیڑا اسلام گڑھ بازار ہے، اس تکیا ہوسی، اس نی روڈ بیسک ڈبل ہی ہے۔ جی، جی۔ لیکن رش زیادہ ہونے نی وجہ تو جیڑیاں شاپس ہن روڈ نے اپر ہن بالکل۔ ٹھیک ہے۔ تے اس نی وجہ تو یہ ضرورت پیش آئی ہے، ٹریفک بہت زیادہ آ گئی اسلام گڑھ نے اندر۔ بالکل۔ پھر یہ ہے کہ جیڑا کوٹلی تو بندہ اچھا جس اسلام گڑھ بازار جانا ہی نہیں، جس جانا ہی ڈائریکٹ میرپور ہے۔ جی، جی۔ وہ جناب بائی پاس کی ٹچ کرسی، تے سیدھا جناب اپنی منزل مقصود پر لا جاسی۔ ٹھیک ہوئی گیا۔ تے عثمان بھائی، اے ظاہری گل ہے، جنہاں لوکاں نے رستے چ زمیناں وغیرہ آئسن، تے انہاں کی ظاہری گل ہے معاوضے وغیرہ دیسن، تے تاں ہی اے سارا ساریاں چیزاں ہوسن، اے سارا کچھ کلیئر کیتا گیا پہلے، اس تو بعد بائی پاس کی کڈیا گیا۔ بالکل صحیح ہے، بالکل صحیح ہے۔ چلو جی، اے ایک بہت بڑی گڈ نیوز ہے، سپیشلی کوٹلی، ڈڈیال اور چکسواری نے جیڑے لوگ ہن، کہ پہلی گڈ نیوز انہاں کی رٹھوا ہریام برج نی صورت وچ ملی، اور دوسری ماشاءاللہ اے بڑی گڈ نیوز ہے۔ بالکل، کوئی اتھے رش نہیں ہون لگا، کوئی چیز نہیں ہون لگی۔ ماشاءاللہ۔ سنگل وے ہوسی، سنگل ٹریفک ٹرسی اتھوں۔ صحیح ہے۔ زبردست طریقے نال تساں بھیناں بھرا سفر کری سکسو۔ ماشاءاللہ جی، بہت شکریہ عثمان بھائی۔ جزاک اللہ۔ عثمان بھائی جناب ماڑے بڑے پیارے بھائی بھی ہن، اور جیڑے منسٹر نے جناب قاسم مجید صاحب، انہاں نے میڈیا ایڈوائزر بھی ہن، اور ماشاءاللہ بڑے ایکٹیو ہن اس سارے ایریے وچ، تے میں اس وجہ تو انہاں نی خدمات لئیاں سن کہ جناب تاکہ تساں کی بہتر جیڑی ہے نا انفارمیشن دئی سکن۔ بہت شکریہ عثمان بھائی، جیڑا تساں ٹائم دتا ہوا ہے۔ تھینک یو سو مچ۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا اے سپیشل جا ولاگ؟ تے ہن میں تساں کولوں اجازت چاہساں، ولاگ جیڑا نا کافی بڑا ہوئی گیا۔ امید کرنا کہ اج نی جیڑی اپڈیٹ ہے تساں کی بہت زیادہ پسند آئی ہوسی، اپنی رائے نا اظہار تساں لازمی کر سکنے ہو۔ تے ہن میکی اس ولاگ وچوں اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔